بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوکے۔ ویل لکل ہمزۃ لمزۃ۔ تباہی انت پہ ہر عیب کنوک و غیبت کنوک ءَ۔ الذی جمع مالا وعددہ۔ ہمائی کہ نزی آورت مال و حفاظت کرت و حسابی کرت۔ یحسب ان مالہ اخلدہ۔ خیال کنت کہ آئی مال آرا مدامی زندگ ءَ کلی۔ کلا لینبذن فی الحطمۃ۔ چو نہ انت، البتہ الما چگل دئیگ و دور دئیگ بیت ماں حطمہ ءَ۔ وما ادراک ما الحطمۃ۔ تو زانے کہ چی یے حطمہ؟ نار اللہ الموقدۃ۔ اللہ ءِ روک کرتگیں آس انت۔ التی تطلع علی الافئدۃ۔ ہما کہ زور بیت دلانی سرا۔ انہا علیہم مؤصدۃ۔ اے آس آیانی سرا سوار کنگ بیت۔ فی عمد ممددۃ۔ ماں آس ءِ دراجیں ستونانی تہا بندگ بنت۔